بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ امید کرینداں سارے دوست خیر عافیت نال ہوسن۔ میں تہاݙا اپݨا بھائی وقار یونس تے تساں ݙیہدے پئے ہو ساݙے یوٹیوب چینل وقار یونس وی لاگ۔ جیڑھے بھائی ساݙے چینل نوں سبسکرائب نہیں کیتا، سبسکرائب کر گھنو تے وت اڄ دا ولاگ کریندے پئے شروع۔ ٹائم تھیندا پیا تقریباً 5 دا۔ چیک کرو ماشاءاللہ ٻہوں پیارا کھڑے۔ اچھا، ہݨ میں ویندا پیاں اتھاں اپݨی دیہات اچ دکان ہے، اتھاں وینداں۔ ہک تے پیکج ختم تھیا ودا ہئی، پیکج ہی کرا گھنساں تے پنج چھی ݙیہاڑے ہو ڳئے، کوئی بالکل چکر کوئی نہیں لایا۔ ݙیکھݨ ویندے ہیں کوئی نویں تازی شہر دی سݨ گھنسوں، لہذا ٹائم پاس تھی ویسی، گپ شپ لا گھنسوں۔ دکان تے پہنچ آئے، اے ٻیٹھن میری کیبنٹ دے بندے، گپ شپ لیندے ہیں انہاں نال۔ کھمبوتراں دے کھمب بݨدے پئن جو اݙن نہیں کھمبوتر۔ اچھا دوستو، اتھاں دکان تے ٻیٹھے ہاسے تے ہک نا سپ آیا ودا ہے، تہاکوں ݙکھیندے ہیں، اس دا شغل آؤ۔ ولایتی نانگ ہے۔ گرمی تھی پئی۔ دوستو، اس نوں بالکل اے بوتل وچ بند کر چھوڑے، پاݨی گھت کھلارا سے تے کالا سپ ہے، اے ہݨ کھڑا ہے تے پاݨی اس ڳالھ سے گھتا سے جو اے نہ ودھ گرمی نہیں کریندا، بالکل اے فریش کھڑا ہے ہݨ۔ تے بوتل وچ اس ڳالھ سے نپا سے، وت اس نال نہ مطلب شغل لیسوں، تھوڑا کھیݙسوں، اس نوں کڈھسوں۔ اچھا دوستو، سپ دا شغل تساں ݙٹھا ہے، تے وت باقی اس نوں کل ݙیکھݨ نہ آسوں تاں کڈھسوں۔ تے ہݨ پیکج ہی تھی ڳیا، ہݨ میں ویندا پیاں گھر۔ تے میݙے نال ودا ہے اقبال۔ اقبال سݨا کئی ہے نویں تازی؟ بالکل۔ ملک دے کے حالات چلدے پئے؟ حالات بڑے۔ پٹرول مہانگا تھی ڳیا۔ پٹرول مہانگا تھی ڳیا، ڈیزل مہانگا ہو ڳیا۔ ٹھیک ہے دوستو، اڄ دا ولاگ اتھے اینڈ کریندے پئے ہیں۔ اگر ساݙی ویڈیو اچھی لڳے تے لازمی لائک شیئر کریسو، تے انشاءاللہ ملسوں نویں ولاگ نال۔ تے تب تک کے لیے اللہ حافظ۔